ساݙا بچپن دا، جیئیں کہ میݙا ملیر وی ہے تے بچپن دا ساݙا جٹ وی ہے۔ ساݙی وی زندگی ایاں گزری ہے۔ توں کنا؟ دوستو، میݙے پیج امجد خان زادہ کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ اللہ حافظ۔ یا جیندے اچ میں وݙا تھیاں، جتھاں میں ڄایاں، اے بھٹی سݙیندن، پولی سݙیندن۔ اچھا، ہݨ تاں ٹپ ڳیو۔ اے ہے علاقہ بھٹیاں دا۔ بھٹی، پولی، بربرے، پٹھان، اے مکس ہے علاقہ۔ اتھاں میݙا بچپن گزرے، بچپن۔ میں ڄایا وی اتھائیں ہاں، وݙا وی اتھائیں کر تھیاں، ہیں محلے دے وچ۔ ٻہوں ہی سچے لوگ ہن تے ٻہوں ہی خوبصورت ساݙا محلہ ہا۔ اے ݙیہدے پیو سو تساں۔ اتھاں کر ہک ٻئے کوں کٹیندے ہاسے، مریندے ہاسے، بلوریاں کھیݙدے ہاسے، لاٹو کھیݙدے ہاسے، ساری ساری ݙیہاڑ کوئی پتہ کائنا ہوندا۔ اے میݙا محلہ ہے۔ بس۔ میں کیندا پتر ہیں؟ افضل۔ افضل دا۔ دوستو، اے جیئیں ݙیہدے پیو نا ٻال، چھوٹے چھوٹے، ساݙی وی زندگی ایاں گزری ہے۔ توں کیندا پتر ہیں بھائی؟ افضل۔ توں افضل دا ہیں؟ اوئے جاڑے آؤ ایݙوں ہے۔ اوئے جاڑے آؤ۔ کیا حال ہے کاکا؟ اے ساݙے ہمسائے ہن۔ اے ݙیہدے پیو رفیق خان۔ اے ݙیہدے پیو شہزادہ۔ تہاݙا ناں کیا ہے شہزادہ؟ ہاں؟ محمد حنیف۔ ساݙے تاں ہݨ اے جیڑھے ٻال ہن، اے ساݙا محلہ ہے۔ اتھائیں اساں ڄائے سے یا پنیے سے، وݙے تھئے سے۔ اے ساݙے گھر ہن سامݨے۔ اے ساݙے اتھاں کے دربار ہے ساݙی عبداللہ شاہ بخاری۔ اے دربار تہاکوں ݙکھیندا پیاں، عبداللہ شاہ بخاری۔ اے قبرستان وی ہے، اے دربار ہے، اتھاں کر ساݙی زندگی گزری ہے۔ عبداللہ شاہ بخاری۔ زوم کر تے ݙکھاواں۔ ساݙا نانا جیڑھا ہے، جند وݙا نانا ساݙا اتھوں دا مجاور رہ ڳئے، ایں دربار دا۔ اے قبرستان ہے۔ اے تھی ڳیا دربار۔ ہے وے، چابی ہے وے؟ تالا لڳا پیا ہوندے یا؟ ہیں؟ تالا کائنی؟ اے پہلے چھوٹا مقبرہ ہوندا ہا، جیئیں کیجے بالکل چھوٹا ہوندا ہا، ولا اینکوں دوبارہ تعمیر کروایا ڳئے۔ اتھاں دوستو ہک جھت ہوندی ہئی، جھت، جھت جیں کوں سݙیندوں اساں، کھجی ہئی نال۔ اتھاں کر جھت ہوندی ہئی، مشہور ہوندا ہا اتھاں کر جو بے آیا کہ ایندا جیڑھا نا بھوترا پٹ تے ڳل اچ پاؤ تے جیڑھا وارے والا بخار ہوندے او ٹھیک تھی ویندے۔ عقیدہ وی ہوندا ہا پہلے۔ مثال طور تے او بھوترا ڳل اچ پاؤں ہا، بخار وی لوکیں دا ختم تھی ویندا ہا، مشہور ہا۔ بھئی کھولاں دروازہ وائیں دا۔ بچپن ساݙا اتھائیں گزریے۔ جتی لہا تے۔ بچپن ساݙا، اے دربار ہے۔ اے دربار ہے۔ اندرونی حصہ ہے۔ دروازے ہݨ ݙو رکھ ݙتے نے بھائی۔ پہلے ہک دروازہ ہوندا، ایہو۔ تساں ݙیہدے پیو سو، ٻہوں ہی دوستو، اے پراݨا دروازہ ہے، ایہو اے لکڑ دا ہے۔ اے کئی، اساں ڄائے سے تے ایہو دروازہ ݙٹھے سے، ایہو لکڑ والا۔ اتھاں ݙیوے وغیرہ ٻالے ویندن۔ اے ساݙا اپݨے گھر تھی ڳیا، محلہ تھی ڳیا۔ وے، اے جھت کئیں کپی ہے؟ اے جیڑھی کھجی ہے، کھجی کپی ڳئی جھت وئی۔ دوستو، کھجی تے جھت خود ہی مشہور ہے۔ وارے دا بخار آوے ہا تاں بھوترا پویندا ہا، ٹھیک تھی ویندا۔ اے سارا تھی ڳیا۔ محلہ محمد خان بربرا، عبداللہ شاہ بخاری۔ ساݙا بچپن اتھائیں گزریا۔ بلوریاں تے لاٹو، طارق خان کیا حال ہے؟ اے ساݙا جٹ ہے ویسے۔ اے ساݙا جٹ ہے، ملیر وی ہے ساݙا۔ دعا۔ لاٹو یاد ہے؟ جی سئیں، لاٹو یاد ہے نا، میچ کھیݙدے ہاسے۔ بلوریاں؟ بلوریاں یاد ہے سئیں۔ اے تاں بچپن دی یاری ہے۔ ہاں، تے او ولا او جیڑھا او چیزاں۔ چیزاں، ہر شے۔ چیزاں چینو۔ جی، جی، او ہر شے یاد ہے سئیں۔ او محسن کٹیا ہاسے، بے ہوش تھیا پیا سی۔ ہاں، محسن کوں کٹیا ہاسے، بے ہوش۔ جی، جی، ہاں، کھیݙدے پیا سی۔ تے دوستو، اے ساݙا بچپن دا، جیئیں کہ میݙا ملیر وی ہے، تے بچپن دا ساݙا جٹ وی ہے۔ ہے چھوٹا ساݙے کنوں، لیکن ہے بچپن دا، جیئیں کہ اے فرق ہے تھوڑا بہت عمر اچ، لیکن کٹھے گزاری ہے سے، ساݙے کنوں چھوٹے ہوندے ہن۔ ولا اے جیلے لڑ پووے نا، آپس لڑ پوواں، ولا آہدے ہاسے ہک ٻئے دیاں چیزاں چینوں، چیزاں۔ ولا گھریں دے وچ ویندے ہاسے، ٻیا ساݙا ہک جٹ ہا، او اڄ کل نشتر لڳا کھڑے۔ تے اونکوں وی یاد آ ویسے جو بے چیزاں۔ جیلے ویڈیو ویسے یاد آ ویسے۔ ہاں، جیلے ویڈیو ویسے او نشتر لڳا کھڑے۔ او ولا جیلے لڑ پوواں آپس وچ، لاٹو کھیݙدے ہاسے، بلوریاں کھیݙدے ہاسے۔ جیلے لڑ پوواں، ولا آہدے ہاسے چیزاں چینوں۔ جی، جی۔ یاد ہے جیڑھا نشتر ہݨ لڳا کھڑے۔ تے اساں ڳیوسے دھاوݨ، ماما ساݙا بہشتی حضور باد جیندا ہا۔ تے دھاوݨ ڳیوسے، دھاوݨ جو ڳیوسے، ول ماء پیو کوں ݙر ہوندا ہا بھئی چھوٹے چھوٹے ٻال ہن، ٻݙ نہ ونڄن۔ ول جیلے دھاوݨ ڳیوسے تے ولا واپسی ولیوسے۔ تے ماما ساݙا بہشتی جیندا حضور باد، تے اوں پکڑ گھدا، میکوں آڈھیوس تے او جیڑھا ہݨ نشتر لڳیا کھڑے، ہوں کوں وی آڈھیوس۔ نکڑی جی کچھی پاتی ہوئی ہئی ہوں دور دے وچ۔ سر دے اتے چھوٹی جی بھری ہئی گھاہ دی۔ تے جیڑھا آڈھیوس ساکوں یاد ہے اڄ تک، نہیں بھلدا۔ اے ساݙا بچپن اتھائیں گزریے، اے محلہ ہے ساݙا محمد خان بربرا، عبداللہ شاہ بخاری، اے پچھوں دربار ہے۔ دوستو، میݙے پیج امجد خانزادہ کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ اللہ حافظ۔